وقت جا ڪانٽا پنهنجي رفتار ۾ مصروف ۽ پاڻ پنهنجي يادگيرين جي ڦلور ۾ مصروف. جيڪڏهن اوهان هاڻي هاڻي ريڊيو سيٽ آن ڪيو ته هڪ دفعو ٻيهر وري به اوهان سڀني ساٿين کي اسين پروگرام تنهنجي ياد جي وري آ وير ۾ ڀليڪار چئون ٿا. ۽ هاڻي وک وڌايون ٿا اوهان جي لکيل انهن يادگار يادن ڏانهن جن جي اندر درد اڄ به ليئا پائي ٿو پنهنجائپ جا احساس جوڙي. توکان ڪو ڌار رهي سگهبو بابا شھر جھمپير کان حاجي خان پالاري لکي ٿو. وقت بادشاهه آهي، زخمن جون قطارون ڀرجي وڃن ٿيون پر دل جي زخمن مان ٽمندڙ يادن جا رت ڦڙا اکين کي ايڏو ته روئاڙين ٿا، ايڏو ته الجهائين ٿا جو خواب ته خواب پر ننڊون به پنهنجي ننگريء مان ڇرڪ ڀري ايڏو ته ڏور وڃن ٿيون جو وئي ويچارن وسري خوشي ۽ خريد من جي مٿان پهاڪو پهه نه ٿو بنجي. وري به وقت جي رهگذر تي تنهنجي ياد جي درد جو قافلو من تي منجهه جا الاء ته ڪيترا اٺ قطاري ٿو روز سڏڪون ٿا پر سرڪن تي به لابارن جي موسم روئڻ به ممنوع موسم جو اهو ڪارو گلاب آ جنهن جي خوشبو بنا ڪنهن گيسو بڻجڻ جي رڳو روئاري به ٿي ته ٻاري به ٿي. پيارا شاهجهان اڄ تون ڪٿي آهين؟ تنهنجي جنم جي خوشي جي مٺاس واري مٺائي جو ذائقو اڃا پراڻو ڪٿي ٿيو؟ تون ڪائنات جي رنگن جي ريشمي خوابن ۾ تعبير جون جهالرون ٿي هوائن ۾ گلاب رقص ٿيو ئي ڪٿي هئين؟ اڃا تو پنهنجي زبان جي ذائقي سان ٻوليء جي سڀني لفظن کي چکيو ئي ڪٿي هو؟ تون ڇا آيو هئين اسان جي اڱڻ تي رقص بهاران ۾ خوشين جا ڦول ٽڙيا هئا. روز اها رات ٿيندي هئي، جو گهر جي کليل اڱڻ تي ستارن جي ڪهڪشان ۾ بتيون ٻاري گذرندڙ جهازن ڏانهن پنهنجي پتڪڙي آڱر کڻي اهو پڇندو هئين، بابا، هي جهاز آسمان ۾ ڇو ٿا اڏامن؟ تنهنجي معصوم سوالن جا اڃا مون جواب ڏنا ئي ڪٿي هئا. اڃا تو اهو به چيو هو، بابا، لکي پڙهي جڏهن وڏو ٿيندس، سک سوين آئون توکي ڏيندس. تو سک ڏنا سي ته خواب اڌورا، پر مون کي ٻڌاء ته تنهنجي ڏنل وڇوڙي جي وڍ مان جيڪي درد جا رت ڦڙا مون لاء درد ڏک جي ڪائنات سجائي ويٺا آهن، انهن بازارن ۾ آئون اڪيلو جيون کي روليان ته ڪٿ روليان. منهنجا پيارا ٻچڙا شاهجهان، آئون اڄ به تنهنجي جيجل امڙ جي اکين ۾ ڪٿي ٿو نهاري سگهان. جن ۾ اڃا به اهو درد نانگ بنجي ڦڻ کڻي ٿو. پنڌ ڪندي ٿي ڌڪو کاڌم، ڪنهن کڻي ٿي ڇاتي لاتم. تو ان گهر جي اڱڻ تي پتڪڙا قدم کڻي اڃا اهي ٻاتڙا ٻول ٻولي اسان کي سپنن جي سانجهه ۾ خوشين جا پورا رنگ ڏنا ئي ڪٿي هئا جو قيامت جهڙيون گهڙيون اسان جي جيون گهارڻ لاء ڇڏي ويو هئين. ڪا گهڙي اهڙي گهڙي نه هئي. جو ياد تنهنجي دل سان وچڙي نه هئي. ڪاش خبر هجي ها ته ان گهڙي توکي ڇڏيان ئي ڪٿي ها، جو تو پنهنجي کيسي مان کٽ مٺڙو ڪڍي اڌ پاڻ کائي باقي اڌ مون کي ان لاء ڏئي ويو هئين ته بابا اڄ پنهنجي موڪلاڻي اٿئي. هاڻ ڀوڳڻ لاء اڳيان وڏي ڪهاڻي اٿئي ۽ پوء اها گهڙي اڄ به منهنجو اندر اڌ ٿي ڪري. جڏهن تون ٻارن سان گڏ راند ڪرڻ اهو چئي ڊوڙي وئين ته بابا مان اچان ٿو. پٽ ٻارڙا ته سچ ڳالهائيندا آهن، پوء تون اڃا ڇو نه آهين موٽيو؟ آئون اڌ کليل در ۾ اکيون وجهي اڃا به تنهنجي راهه نهاريان ٿو. هوا جي هلڪي لرزش تي منهنجون بيچين اکيون ڇرڪ ڀرين ٿيون، پر هاڻي خالي هوائن جي دوش تي منهنجي اکين جا اڌ کليل انتظار درد جي اها ڪيفيت بنجي ويا آهن جو نه تون اچين ٿو ۽ نه ئي موت جو ٻيو نالو انتظار کٽي ٿو. پنهنجي گهر جاري ۾ رکيل بلورن جي رنگن تي تنهنجي معصوم هٿڙن جون ڪهاڻيون اڄ به اڌوريون آهن، اڄ به تنهنجي پاتل ڪپڙن جي خوشبو کي اکين تي رکان ٿو ته منهنجي تنهنجي محبت ۾ نور وڃائي ويٺل اکيون عشق يوسف کي نروار ڪري روح تڙپائي وڃن ٿيون. هاڻي جڏهن تنهنجي ياد منهنجي من کي رڳو زلزلن جي دز ۾ اڪيلو ڇڏيو آ ته اهو ڳوٺ آئون به ڇڏي آيس، جنهن جي هر ڏسا ۾ تنهنجو ڏيک اهو ڏيک ڏئي ٿو ته تون ڊوڙندو اچين پيو ۽ پنهنجي ڀاڪرن ۾ ڀري مون کي چئين ٿو ته بابا توکان ڪو ڌار رهي سگهبو، توکي اڪيلائي جو عادي ڪيو ئي ڪٿي هو. پر انهي وڇوڙي جي عالم ۾ اڃا به هي من جو ٻار پرچي ئي نٿو. طويل راتن جون تنهايون اڃا اک لڳي مس ته تنهنجا معصوم سڏ اٿاريو وجهن ٿا. پنهنجي ڀر ۾ تنهنجي خالي کٽ تي هٿ ڦيري هانء ڦاٽي پوي ٿو. ڪائنات وسامي وڃي ٿي. او منهنجي وجود جا اڌ، تنهنجي نازڪ بدن تي آئون گلن جو بار به ڪونه سهي ٿي سگهيس. اڄ تون ڪهڙي ڪلر جي مڻي مٽي مون کان سواء اڪيلو ڪيئن سمهي پيو آهين؟ سوچان ٿو ته ساهه جو پکيئڙو ڦٿڪي ٿو، پر اهو خيال وري به دلاسو بنجي آٿت ڏئي ٿو ته تون جنت جو گلاب آهين، تون روز ستارن ۾ کڙي اهو چوين ٿو بابا توکان ڪو ڌار رهي سگهبو؟ منهنجي جنت جا گلاب شاهجهان تنهنجي بابا کان هاڻي هر خوشي وسري وئي آهي، تنهنجي عادتن کي ايڏو ته اپنايو آ جو هاڻي ڪا گهڙي توکان سواء گذري نه ٿي سگهي. بس ٻي خبر نه آهي پر مرڻ کان پوء توسان گڏجڻ جون حسرتون رهنديون. مون کي پڪ آ ته تون ستارن جي ڪهڪشان مان رستا ٺاهي ضرور ايندين ۽ منهنجو انتظار ڪو اجايو انتظار ناهي. تون ئي منهنجو جيون، تون ئي منهنجي ڪائنات، توتي منهنجي رات، تون ئي آهين ڏينهن. گلاب جهڙو معصوم چهرو، پوپٽ جهڙي اڏار تنهنجي. اڏري اڏري ڏور هليو وئين، واپس موٽڻ وسري وئين. امڙ ويچاري توکي ساري، ٻچڙا ٻچڙا ڪري پڪاري. پر تون ورڻ جي ڪان ڪرين ٿو، ڀيڻ به ننڍڙي توکي ساري. اکين مان پئي آب هاري، ڪپڙا رانديڪا تنهنجون نشانيون. چپڙن سان چمي سيني لاء هوڏ سارا ٻار کيڏين پيا، امڙين جا سڀ هار کيڏين پيا. اڄ تون تن ۾ شامل ناهين، ڪهڙي آخر پار هليو وين. بابا تنهنجو توکي ساري، غم پيو تنهنجو جنهن کي کائي، ڪنهن کي هاڻ بازار گهمائي. هي نه هو نه بابا، هي کپي هو کپي. تنهنجا سارا ضد اڌورا، منهنجا سارا خواب اڌورا. ماء جا ڀي ارمان اڌورا. موڙ مينديون ڳيچ ڳانيون، هار گلن جا سيج اڌوري. اڄ تون ڪنهن جي پنڌ ۾ ناهين، گهر گهاٽ گهٽي ۽ هنڌ ۾ ناهين. وين ڪري تون ايڏي جدائي، بس دل مان هي دعا ٿي نڪري، رب جنت ۾ جايون ڏيندئي، ٿڌيون ٿڌيون هوائون لڳندئي. او منهنجا پيارا شاهجهان ٻچڙا، پوپٽ جهڙي اڏار تنهنجي، اڏري اڏري ڏور هليو وين، اڏري اڏري.